سيٺ، اي آئون ته اڻ پڙهيل آهيان. اي انڌو منشي، اي هن کي به خبر ڪانه پئي. اي رقم ته منهنجي رلندي نه. اي تو جي رقم وري ڪجاڙي لاء رلندي. اڙي سورا، مجيري مون ڪنا رقم وٺي ڇڏيندو، جيڪا مون کي ڏني هئين. اي تون نه ڏج، اي تون چئج، اي ته ڀوريو ٻنهي کي ڦري ويو. اڙي سورا، مون کي مرڻو آهي ڪا، جو ائين هن کي چوان. نڀاڳا، واهه جي صلاح ٿو ڏئين. هي ته پوء هيڏي سڄي رقم هي ڀلي ٻڏي وڃي. اڙي ٻڏي ته ٻڏڻ ڏي، باقي ٻيلي مجيريء جا پادر مون ڪنا ئي نه کائبا. هي ايڏو نقصان مون آ. اڙي سورا وري به انهي ڀوريء کي منٿ سنٿ ڪرڻي پوندي. اي هن ته سڀ روپا کپائي ڇڏيا هوندا، اي توکي ڪيڏانهن ڏيندو؟ ٻيلي ويا ته ويا. گذارو ڪنداسين. اي تو ته اتي چيو اي ته آئون ڀوري سان پلان ٿو ڪريان اي پر هو ته وري به تو اسين اي پٽي ڪري ويو. تون ڏسجانء اهو ڇورو ڀوريو منهنجي ور تي ضرور چڙهندو. اي جڏهن بل ڏيني اي تڏهن نه. چڱو تون هاڻي انهن ڳالهين کي ڇڏ تون وڃ هٽ تي ڀوري کي ساهي ڏي. اي هائو. اي مصري بصري راچي ته مونکي ٻڌائج. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.